ओकि में उम्मत खाली आयो वलाई जारा यरम नरम बाबा जी अफसोस तो इस गल का है किसे गरीब दीदी अज बाजार दरबार डेरे से चली जावे अज दा मुसलमान आख सी तू मेरे भरा दी धी आवे साढ़े सरदार दी धी आवे हुक्म करें असी आप आ जांदे अफसोस तो इयो गल नबियां दे सलदा आउन दी थी कई घंटे दरबार च खड़ी रही जड़ा गई आई वाल सियान जड़ा वापस वाली है वाल सफेद हो गए सकी दी पहचान नहीं संगी आवाज क्या दी अम्मा तू कौन है तेरी धिया दे पर सलामत हो बीबिया दी आलिया ख्याल कर सुनिया हूं मैं तेरी मां जहरा ਤੁਹਾਡੇ ਹੰਝੂਆਂ ਦੀ ਖਾਤਰ ਇੱਕ ਵੈਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਬਾਬੇ ਜਸਤ ਹੈ ਅਦਬੀ ਇਸਲਾਮ ਦੇ ਦੋ ਉਹ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਦੋ ਬੀਬੀਆਂ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ ਉਹ ਇੱਕ ਦੀ ਨਬੀ ਦੀ ਇੱਕ ਦੀ ਉਹ ਅਲੀ ਦੀ ਇਹਨ ਦੋਵੇਂ ਮਾਵਾਂ आबाद रे मेथली दिया दे पदे सलामत होवन तहक लागन दे मैं कई गल दे ओ मैं कई गल दे निरवारा दे दिया रहिया ओ मौत आई अन दो वे जख्मी ताई कबर च रोंदिया रही बड़ा खुशनुदी है मुहम्मद वाले मुहम्मद बुलंतर सलवा یہ تھے ذاکر علیہ بیت جناب میر کرم حسین جگر صاحب آپ دھرمے والا اب آپ کے سامنے ذاکر علیہ بیت سید علم دار حسین نقوی آف چاپینہ والا فضیل آل محمد مسائب آل محمد بیان فرمائیں گے اور ان کے بعد ذاکر علیہ بیت بیر المسائب شہنشاہ فضیل و مسائب جناب قبلہ عقیل عباس مست صاحب آف بہاولپور اور ان کے بعد ذاکر علیہ بیت ملک شفقت عباس شفقت صاحب آف لاہور اور ان کے بعد ذاکر علیہ بیت رات حسین الف صاحب آف لاہور اور ان کے بعد ذاکر علیہ بیت سید اقبال حسین شاہ صاحب آف بجاڑ والا اور ان کے بعد جناب مولانا علامہ حیدر عباس نقوی صاحب آف کراچی اور عرف آخر کے طور پہ ذاکر علیہ بیت سردار وسیم عباس بلوچ صاحب آف لالیاں خطاب فرمائیں گے تو تشریف لاتے ہیں ذاکر علیہ بیت سید علمدار حسین نقوی صاحب دست دعا برائے ظہر و شمس و امامت ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم قم ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتك علیہ وعلی ابیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلا وائنا حتی تسکنہ ارزک طوعاً وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کرب و کرب المومنین بحق آخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی ولا تہلکنی بجدد کان سیدہ فاؤ
فاطمه الزهراء صلوات نعرہ تکبیر بندے کافی موجود ہو جس بندہ کی دے اللہ اللہ بلند ہے عظیم ہے مالک ہے خالق ہے میرے شیعہ سنی صاحبان اس بندہ بندے روحے زمین ترہ کے چودوں دے عظیم مالک دنا جاوے نعرہ تکبیر صدا جیو نعرہ رسالت نئے نئے کوش کرو شافی محشر نبی دانا چاو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ختم قرآن دا ثواب ہے حلال موالی یک زباں ہو کے بولو اچا بولو حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمن تلانت پاک معظمہ بی بی دے ہر دشمن تلانت کوش کرو سارے با صاحبان مل کے خاندان تطہیر تے درود دی تلاوت فرماؤ اللہم صلی اللہ بے روزگاران دے اججے روزگار واسطے بے اولادان دی اولاد نرین واسطے بے ماران دی صحت واسطے جوانوں دی زندگی درازی واسطے بزرگان دے سائے واسطے ہادی برحق سلطان عادل امام زمانہ منتقم امام دے ظہور تجلیل واسطے کوش کرو سارے صاحبان مل کے درود دی تلاوت فرما لو اللہ لمبی مجلس مقصد نہیں حاضری مقصد ہے گھر وطن علاقے ذاکری فانی بادشاہ حسین دی عطا ہے حاضر ہو تو پہلی سطر جناب دے حوالے کر کے بھائی جن میں جناب نہ میارے سماج چیک نہیں کرنا جناب دیا دعاوں دا حصہ بڑھنا چاہنا ساڑی قوم نو بابا جی ایک فطرت بن گئی جنی در حلالی حلامی دا لفظ بیان نہ ہوئے بندے چپ کر کے بیٹھ رہا دے لیکن میں سیداں آزاداراں دی دعا دی صدقہ اس ممبر تے آیا تے آج تک جو عزت ملی ہے میرا میار بھی ہے بھی آزاداری دعا دا صدقہ ہی ملی ہے پہلی سطر جناب دے حوالے کر کے علاقی علیہ کل دعا دا حصہ بڑھنا چاہتا بھائی جن میں ہر ممبر تے درنا ہر او بندہ حلالی ہوں دے جاندے گھر تے علم عباس موجود ہوئے بس اے میری تقریر ہے جڑی میں شروع کر اگر بابا جی علم عباس ہوئے تو پھر بندہ توحید پرست ہوئے اگر بندہ توحید پرست ہوئے تو پھر رسالت پرست ہوئے اتھے میں داد خاص لیمنی ہے اگر بندہ توحید پرست ہوئے رسالت پرست ہوئے پھر ولایت علی دا قائل ہوئے بس بات یہی ہے جتھے میں کر دیتا شیعت دا پہلا میار میار توحید ہے ڈاکٹر صاحب کی اللہ شیعت دے دوسرے میار دا نام میار رسالت ہے شیعت دی پہچان دنا ولایت علی ابن ابی طالب حاضر ہو ستر جناب دے حوالے کرنا چاہتا وقت دا امام ممبر تے حاضر ہوئے تو ستر پیدا ایوے کہ نہ کم محمد مصطفیٰ دا نہ کرے نہ جاندہ علی اوئے ہوئے وقت دا امام بابا جی ممبر تے تسائل آگے کیتا سوال اے بندہ دہاتی اے بیان کرو تھوڑی ولایت کیا ہے ایک بندہ بھی اس بھرے مجھ میں چھو بولے تے حق ادا ہو جاسی مولا بیان کرو ولایت کیا ہے ہادی ممبر تبہ کے محمد علم دا وارس پہ فرمیندہ ہے گل یاد رکھیں علی دی ولایت ہی ہے والدین دی عزت کر بادشاہ فرمائے میری ولایت ہی ہے والدین دی عزت کر مولا کوئی دوسرا عمل ہادی پہ فرمیندن میں علی پہ آدھا اپنے بزرگان دی قبران تجا کے فاتح خانی کیتی کر بات میں آوکھی شروع کر دیتی ہے انشاءاللہ میں اس سے پورا اتر لاما تو کوئی ایک بندہ ہی اس گلتے عمل جکرے اس ذریعہ نجات ہے تو میرا رزق حلال ہے عمل دی ضرورت ہے ممبر عمل دی ضرورت ہے خدا را چھوڑ دے دشمن سر تے قبر بڑی اوکھی
لیکن علی والے واسطے اوکھی نہیں. علی نو من کے قبر اوکھی, میں نہیں منے دا. چھویں آقا تے کسے بندے سوال کیتا مولا دنیا چھوڑن دے بعد اے جڑا آخری مقام ہے قبر, مولا اس ہندیری کوٹھڑی اچ کوئی لائٹ دا بندوبست ہو سکتا ہے؟ ہادی ممبر تے بہ کے فرمایا ہو سکتا ہے. علی والے سرچا وے بھائی مولا پہ فرمائیں دے ہو سکتا ہے؟ اے بندہ دے مولا اتھے کوئی لائٹنگ ہو سی؟ ہادی فرمائیں دے نہیں. تے مولا روشنی کیویں ہو سی؟ اللہ کرے میں 70 سمجھاواں تے عزاداراں دے حد دعا واسطے نوکر واسطے بلند ہون. میں نے اس پاک ممبر دی عزت دی قسم, محمد مصطفیٰ دے علم دا اصلی جانشین صادق امام ممبر تے بہ کے فرمائیں دے جڑا بندہ چاہندا ہے قبر وچ روشنی ہووے ساڈی ذات تے درود پڑھنا شروع کر دے. زندہ باد بھائی, زندہ باد بھائی. اللہ صلی علی محمد. آخری بات تے فضیلت ختم. مدینہ محمد کائنات دا وارث امام حسین بادشاہ دی پگ دا وارث اکبر دا ویرے نہ جاندا سجا دے. سرکار ممبر تے بابا تصف رشا جی بھائی وارث ممبر تے ہادی موجود, سرکار دا ایک نوکرے نہ جاندا تاریخ چ عبداللہ رقم ہے عبداللہ. اس بندے آ کے گل کیتی سخی دے چہرے تے جلال آیا. بندہ دا سخی بہت بڑا مقام ہے تہاڈا, بہت بڑی فضیلت ہے تہاڈی. سخی فرمائیں او کیویں؟ بندہ دا سخی میں ڈٹھے تسی اس گھر وچ سید الساجدین ہو جڑا گھر سجدے کر کر کے اللہ منویں دا رہے ہے. اوئے ہوئے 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 میں کتابیں چ پڑھے مطالعہ کر کے میں اس نہج تے پہنچا, اس بات تک پہنچا جو تسی اس گھر وچ سید الساجدین ہو جتھے علی جیسے امام سجدے کیتے, جتھے حسن جیسے امام سخاوت کیتی. چپ کر جاویں نصیب اپنے. اے بندہ دا میں ڈٹھے تیرے باب علی وقت شہادت سجدہ کیتا ہے. پتہ نہ گلنا تے بندے نہیں بلیندے لیکن قبر اوکھی ہے. ممبر دا حق ادا کر, خیبر خندق نہ سنا قوم نے جس چیز دی ضرورت ہے پہنچا زدار تک. مولا میں ڈٹھے توڑے بابے آخری ٹائم چ سجدہ کیتے تے مولا تسی اس گھر وچ سید ساجدین. میرے امام رو پہ تو رو کے فرمائیں خاموش میں سجاد سجدے کیتن زمین تے میری پھوپھی آلیا اوئے جائیں اٹھ دی کان تے بے پانانا پمر تے بہ کے میری پھوپھی باہوں اوکھا سجدہ کیتا ہے. اے عزاداراں دی نتیجہ ہے, اے علی دی دی دعا دی اثر ہے. کتنی ڈھل لگی عزادار دے رومن تے, اے معجزہ علی دی دی دا. میری عزادار ماواں دی انت دینا میں کئیاں دا پتراں کئیاں دا عزیزاں التجا کرے ساں جب تک زندگی ہے اپنے برکے دا خیال کری. ماتا علی دی دی خبر چ پوچھے میں چادر بچائیے تو چادر لہا کے بازاراں چ ٹردی رہی. کوشش کریں تیری ہائے نکلے ماں حسین دی راضی ہوئی. اللہ قبر شبیر دا زوار بناوی, اللہ چنگا بناوی, اکھ چ حیا ہووے شرم ہووے. نوکراں وئی نوکراں نوکراں دعا تے منگدا شبیر دی عزت دے صدقہ مالک ساڈے بزرگاں دے درجات بلند فرماوے. بندے بابا جی قبراں چ سم گئے, بابا عقیل شاہ جی جنہاں مصلیاں تے بہ کے شبیر کول منگیا. عزاداریں تے باوضو ہو کے شبیر دا ذکر چایا کر. مقصد تا رومن نہ لے نا, جس بطول نو رومن آئے ہو عمر 18 سال آئی تو سار دیوال سفید ہو گئے. جس غریب دی غربت میں کھڑا پڑنا اپنی 4 سالہ بطول نو اتنا روندہ رہے چھتری شارہ جو رات ود گئی. بھلا انہیں جنہ دی ہائے نکلی ہے ماں حسین دی نمازی بناوے چھتری شہرہ اچھ رات ودی ہے چوتھے غریب دی. سوال کرو سیدہ دا اکبر دی جوانی روندہ رہے
ਬਾਬੇ ਗਰੀਬ ਦੀ ਗੁਰਬਤ ਰੋਂਦਾ ਰਹੇ। ਲਾਇਆ ਮੁਸਲਮਾਨ ਫੈਸਲਾ ਘਰ ਬਹਿ ਕੇ ਕਰ ਲਵੀ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖਿਆ ਮੇਰੀ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੀ ਦੁਆ ਦਾ ਅਸਰ ਹੈ। ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ, ਛਤਰੀ ਸ਼ਾਲ ਨਾ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਤੇ ਰਤ ਰੁਨੇ, ਨਾ ਬਾਬੇ ਗਰੀਬ ਦੀ ਹੁਰਬਤ ਤੇ ਰਤ ਰੁਨੇ। ਗਰਜ਼ ਇੱਕ ਹੀ, ਜਦੋਂ ਹੀ ਰਤ ਰੁਨੇ ਫੁੱਫੀ ਆਲੀਆ ਦੇ ਬੁਰਖੇ ਨੂੰ ਰੋਂਦਾ ਰਹੇ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ, ਮੁਸਲਮਾਨੋਂ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਮੈਨੂੰ ਇੱਕ ਚਾਦਰ ਦੇਵੋ, ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਵੱਡੀ ਫਿਰਦਾ ਦਾ ਰੇ। ਬਸ ਵੀ ਮਾਤਮੀ ਜਵਾਨੋਂ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ, ਮੇਰੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਭਾਈ ਮਿੰਬਰ ਤੇ ਮੌਜੂਦ ਹਨ, ਇੱਥੋਂ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਹੋਰ ਬਦੀ ਇੱਕ ਸਤਰਾ ਦਾ। ਜਵਾਨੋਂ ਅਕਬਰ ਲੱਥੇ ਤਾਂ ਨਹੀਂ ਇਸ ਆਖਿਆ ਜੋ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ, ਕਾਸਮ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਟੁਕੜੇ ਚਾਹੇ ਤਾਂ ਨਹੀਂ ਇਸ ਆਖਿਆ ਜੋ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ। ਅਜ਼ਾਦਾਰ ਹੋਵੇ ਤੇ ਸੱਤਰ ਤੇ ਹਾਏ ਨਾ ਕਰੇ, ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਮੈਂ ਅਦਰੰਨਾ ਅਲੀ ਅਸਗਰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਕ ਕੁਰਬਾਨ ਕੀਤਾ ਤੇ ਨਹੀਂ ਇਸ ਆਖਿਆ ਜੋ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ। ਉਸ ਲਿਆ ਦੇ ਬੈਠੇ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ ਜਦਾਂ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਥੀ ਗਏ। ਮਰਹਬਾ ਭਾਈ, ਮਰਹਬਾ ਭਾਈ, ਜੀ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰੀ ਮੈਂ। ਉਸ ਲਿਆ ਦੇ ਬੈਠੇ ਲੋਗੋ ਮੈਂ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹਾਂ। ਲੱਥੇ ਹੁਸੈਨ ਦਸਾਨੀ ਯੂਸਫ ਪੁੱਤਰ, ਗਰੀਬ ਕਦਮ ਵਧਾਇਆ, ਕਦਮ ਵਧਾ ਕੇ ਨਾ ਦਵਾ ਜੀ। ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਸਰ ਮੇਰੀ ਇਮਾਮ ਚਾਹੇ ਤੇ ਝੋਲੀ ਛੁਪਾ ਕੇ ਸ਼ਬੀਰ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਤੇ ਰੋਂਦਾ ਬੈਠੇ। ਇਹ ਮੰਜ਼ਰ ਡਿੱਠੇ ਉਮਲ ਬਨੀਨ ਦੇ ਚੰਦ, ਸਰਕਾਰੇ ਵਫਾ, ਵਫਾ ਦੇ ਕਿਰਦਗਾਰ, ਮੰਜ਼ਰ ਡਿੱਠੇ ਤੇ ਕਦਮ ਵਧਾਏ, ਕਦਮ ਵਧਾ ਕੇ ਨਾ ਅਕਬਰ ਦੇ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆ ਕੇ ਗਾਜ਼ੀ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਸਮਝੀ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਫਿਰ ਹਾਏ ਨਿਕਲ ਸੀ, ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਅੱਬਾਸ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਮੰਜ਼ਰ ਡਿੱਠੇ ਗਰੀਬ ਕਰਬਲਾ, ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਅਦਾ ਗਾਜ਼ੀ ਜੀ ਸਰਦਾਰ, ਸੈਯਦ ਅਦਾ ਗਾਜ਼ੀ ਤੂੰ ਤਾਂ ਆਪਣੇ ਦੌਰ ਦਾ ਅਲੀ ਹੈ, ਤੂੰ ਤਾਂ ਢੇਰ ਬਹਾਦਰ ਹੈ, ਤੇ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਬੈਠੇ? ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਦੇ ਆਪ ਨਸਾ, ਜਿਹਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਪੱਲੇ ਜਵਾਨ ਮਰ ਜਾਵਣ ਉਹ ਚੁੱਪ ਰਹਿੰਦੇ। ਮੌਲਾ ਮੈਂ ਅਕਬਰ ਔਖਾ ਵਾਲਾ ਹੈ, ਮੌਲਾ ਮੈਂ ਅਸਗਰ ਔਖਾ ਵਾਲਾ ਹੈ, ਮੌਲਾ ਮੈਂ ਕਾਸਿਮ ਔਖਾ ਵਾਲਾ। ਲਫ਼ਜ਼ ਗਾਜ਼ੀ ਦੇ ਮੁੱਕੇ ਤੇ ਇਬਰਤ ਦਾ ਕੁੱਠਾ ਬੈਠਾ ਦੇ, ਗਾਜ਼ੀ ਤੇਰੀ ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਕਿਹੜਾ ਹੈ? ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ 28 ਰਜਬ ਭਾਈ, ਮਦੀਨਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਤੇਰੇ ਕੋਲ 40 ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਕਰਵਾਇਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਨਾ ਕਰ, ਮੈਂ ਜੀਂਦਾ ਵਧਾਂ, ਤੇਰਾ ਹੁਕਮ ਗਾਜ਼ੀ ਚੁੱਪ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ। ਅਜ਼ਾਦਾਰ ਕਿਹੜਾ ਹੈ ਯਾਰ, ਜਾਂਦੀ 70 ਤੇ ਹਾਏ ਨਾ ਨਿਕਲੇ। ਜਦ ਆਖਿਆ ਨਾ ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ, ਗਾਜ਼ੀ ਆਦਾ ਡੂ ਮੁਹਰਮ ਕਰਬਲਾ ਦੇ ਵਰਾਨ ਜੰਗਲ, ਤੇਰਾ ਹੁਕਮ ਗਾਜ਼ੀ ਖੈਮੇ ਲਾ, ਮੈਂ ਆਦਾ ਰਿਹਾ ਨਾ ਲਾ, ਮੈਂ ਜੀਂਦਾ ਵਧਾਂ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਚਾਂ, ਤੇਰਾ ਹੁਕਮ ਗਾਜ਼ੀ ਚੁੱਪ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ। ਅਗਰ ਸਰਕਾਰੇ ਅੱਬਾਸ ਦਾ ਮੁਰੀਦ ਹੈ ਤਾਂ 70 ਤੇ ਤੇਰੀ ਇਤਨੀ ਹਾਏ ਨਿਕਲੇ। ਸ਼ਾਮ ਅਲੀ ਸੈਨ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਦੇ 6 ਮੁਹਰਮ ਆਈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੈਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤੇ, ਸ਼ਬੀਰ ਖਾਇਮੇ ਪਟ, ਮੈਂ ਆਦਰ ਨਾ ਪਟ, ਮੈਂ ਜੀਂਦਾ ਵਧਾਂ, ਤੇਰਾ ਹੁਕਮ ਗਾਜ਼ੀ ਚੁੱਪ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ। ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਦੇ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਦਾ ਵਾਸਤੇ, ਅਕਬਰ ਮਰਾਏ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤੇ ਭੇਣ ਦੀ ਚਾਦਰ ਬਚਾ, ਮੈਂ ਮਾਂ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਆਇਆ, ਮੈਂ ਆਲੀਆ ਦੇ ਪਰਦਿਆਂ ਦਾ ਜ਼ਾਮਿਨਾ। ਖਤਮ ਹੋ ਗਈ ਪੜਾਈ ਕਦਰਦਾਨੋ, ਲਫ਼ਜ਼ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨਹੀਂ ਮੁੱਕੇ, ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਖੜਾ ਦੇ ਗਾਜ਼ੀ, ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀਂ ਤੂੰ ਫੌਜ ਦਾ ਜਰਨੈਲ ਹੈ। ਲਫ਼ਜ਼ ਜਰਨੈਲ ਹੈ, 417 ਮੈਂ ਮਰਹੂਮ ਸੀ ਸਾਬਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦਾ, ਹੁਣ ਉਹਨਾਂ ਦੀ ਪੜ੍ਹਦਾ ਕਦਰਦਾਨੋ। ਲਫ਼ਜ਼ ਜਰਨੈਲ ਹੈ, ਝੁਕਦਾ ਆ ਕਦਰਦਾਨੋ ਸ਼ਬੀਰ ਦੇ ਕਦਮ, ਵਾਪਸ ਵੱਲੇ ਉੱਥੇ ਆਇਆ ਜਿੱਥੇ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਦਾ ਖੈਮੇ ਡਿੱਠਾ, ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਆਈ। ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਤਿਆਰ ਥੀ ਕਿ ਨਾ, ਇੱਕ ਗੱਡੜੀ ਹੱਥ ਚ ਕੀਤੀ ਖੜੀ। ਪਿਓ ਫਜ਼ਲ ਦਾ ਰੋ ਕੇ ਆਦੇ ਔਖੇ ਵੇਲੇ ਕਿਨ ਤਿਆਰ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ, ਮੈਂ ਵੈਸਾ ਨਜਫ ਅਸ਼ਰਫ,
غازیہ دے خیر ہاتھ جوڑ کے آدھی نجف دے والی علی دی قبر دا سلام کر کے اکسا ہون تیریاں دیاں دا اپنا نصیب ہے. اکبر دا بابا عباس نے اجازت نہیں دیندا, مل گئی اجازت اوکھے تے بھاویں سوکھے. شبیر دا نوکر گھوڑے تے سوار ہویا, اس تو زیادہ مختصر نوکر کر ہی نہیں سکدا. قدردان اوکھے تے بھاویں سوکھے گھوڑے تے میں کہ چاچا جی اسوار ہویا. گل یاد رکھے ہر ہاشمی جوان ٹردا رہے, کسے بھی بھی نہیں آکھیا واہ حجابا. کئی بی بی آدھی برباد مدینہ, کئی آدھی آئی سنج مدینہ, کئی آدھی آئی ہائے جوانی. عزداروں واحد عباس ہے جند ٹرن تے ہر بی بی آدھی واہ حجابا ہائے او ساڈا فردا. عباس سردار ٹرن دے ارادہ کیتے سیدن دے ویڑے دی کنیز ملک زنجبار بی بی داؤد عیسا موسا دی ماں حبش دی ملک ہے. دستے دعا بلند کیتے سے آدھی مالک اللہ اج میرے ہونا نا تو میں ہی تو حسین تو قربان کرا. حسرت ہے میرے ہن دور میرا ہے پردیس, لفظ اجا بی بی دینا ہن مکے ٹر دے گوڑی نیا واگا رو کے ماں دا چرا ڈے کیا دا ماں گلے نہ کر تیرے نا لوادہ ہویا میدان اچ اعلان کر کے آگ سو میں امل بنین دا نہیں میں فضہ دا پوترا. جدا کہ نہ میں فضہ دا پوترا بی بی آدھی اگر ماں سمجھے دے نا تو گھوڑی تو لے آ میرے نال دو خیمے دا منظر دے. غازی آو کھلتے جوان گھوڑے تو پہلے خیمے دا منظر ڈٹھے چاچا جی جڑے جوان تشریف فرماؤ سار چاوی تھا ہوں میں وین پیچھر کردہ ڈٹھے پہلے خیمے دا منظر قیامت بپائی حسین دی پاک دوار سے اکبر دویرے رت ودی ہوئیے چاچے غازی دے سامنے آکے حجت خدا سجا ہاتھ متھت رکھے چاچے جوان دچے رڈھے سلام کر گیا لے چاچا بیمار سجا تو سلام ہوئی کوش کری تری ہائے نکلے ماں حسین دی راضی ہونے پئی. سلام کر گیا لے جاجا بیمار سجاؤ تو سلام ہوئی اج لوین کر گیا لے جاجا ڈسا تیرے بعد خیمے کیویں لاونے پردے کیویں بناونے زین کر بلاوے جڑے عباس سردار دے ماتمی بیٹھے ہو ذکر گواہے اج لفظ امام دے نائن مکے قدر دانو وفا دا کردگاران دے سج یاد ڈیلان دی دیرے جنگ مکھ ویسی آوازاں دے نہ پردے اوسن نہ بناونے پوسن نہ خیمے اوسن نہ لامنے پوسن سر چاوے جڑے دیاں دے پیو بیٹھے ہوں قدر دانوں دوجے خیمے دا منظر ڈٹھے قیامت دا منظر آئی اکراؤ دی پرنیت کالا لباس پہلا پہلا وین کر گیا دی جا جنڈ سا جس دی دے پے کے نامن ساوراں تے امید بی بی آدھی چاچا جیندے ساورے ناون پے کانتے امید بی بی آدھی سنیاں میڈے ساورے مکھ گئے آواز دے اللہ دے نات ڈسا میں کن وجنے. مرحبا بھائی مرحبا بھائی علی دی دھی راضی ہم نے جڑے وفا دے کردگار دی غربت دے ہائے بیٹھے کریں دے ہو ممبر گواہ ماتمی قدر دانو آو کے باوے زوکے وفا ہو دا بادشاہ گھوڑے تو سوار ہویا ہے ایسی لاکہ دے ماتمی قدر دانو پہلا قدم سرکار وفا دا خیام تو بہر آئے نو لکھ فوج دریا ہو دا کنارہ صفا گیتا ہے پتران دا سیدہ دا میزہ میں نہیں قدر دانو جدہ نو لکھ فوج دریا ہو دا کنارہ صفا گیتا ہے بابے علی دلے چج بول گیا دے کھڑ کے لڑو تو سا قبر مارے آواز دے کھڑ کے لڑو تو سا لیا دی چادر لٹنی ہے آکھڑے دریا دے کنارے اوکے مامے سوکے مشک پانی نہ بھرائے سو گھوڑے تے سوار ہوئے حیوان دی گردن تے مورا کیا دے جتنا وس لگ دا اللہ ہائے او غریبی
हथ मार गया दे जितना बस लगता इला गरीब दीदी तसी है अल्लाह गवाह है मातमी कदर दानो अगजा है वहां चौथा कदम नहीं चाया एक बिगैरती हो जवार की तय अब्बास सज्जा बाजू कलम है टिब्बे करबला दड़े क्या दे अकबर दा बाबा तेरे अकबर दा सदका है मातमी जवान मिंबर गवाए अब्बास टुर दया है ऐसी लाख कदे कदर दानो अजा अठवां कदम नहीं चाया अब्बास दा बाबाजू कलम आया है टिब्बे करबला दड़े क्या दे अकबर दा बाबा नौकर दा चेकड़ी सलाम होवी अजा लफ़ दा पास ना इन मुखे गरीब तू टिब्बे करबला छुटे पाई वधा के सैयदा दे तेरी मिन्नत करें दा मैं थूम दूर ना वाजे नहीं डोर संगदा टोटे कमर गरीब दी गई है मैं जीदा नहीं बरए खुशनुदी मोहम्मद वाले मोहम्मद बुलंद तर सलावात ये थे जाकिर अल बैस सैयद।